خوش آمدید به اخباری آزادی که از حوادث تاجیکستان و جهان شما را آگاه می‌کند. سلام بیننده عزیز، امروز 21 سپتامبر است و در برنامه این گزارش ها را داریم. دادگاه در ایران یک فردی را که از او شهروندی تاجیکستان نام میبرند به اعدام یا قتل محکوم کرد. حق بر جانب کی یا سبب جنجال ها چیست؟ شرکت های ساختمانی پولی کم میدهند یا صاحبان خانه ها پولی از حد زیاد طلب دارند؟ در محلی که ما زندگی میکنیم 1 متر مربع حداقل $1500 است. و با تشبث ازبکستان در بازی‌های آسیا که هفته روان در چین آغاز می‌شوند، مسابقه گوشتی کورش برپا خواهد شد. شروع میکنیم از یک خبر. مقامات ایران رحمت الله نوروزوف را که از او شهروندی تاجیکستان نام میبرند به قتل محکوم کردند. رسانه‌های ایرانی نوشتند که نوروزوف عامل حمله خونین به مزار شاهچراغ شهری شیراز است. گفته شد رحمت الله نوروزوف مشهور به مصطفی اسلامیور که به 2 حکم قتل محکوم گردید به عضویت و همکاری با گروه داعش اقرار شده است. تصدیق درستی خبر فعلا امکان ندارد. نزدیکان رحمت الله نوروزوف و مقامات تاجیکستان در این باره صحبت نکردند. چند نفر دیگر در رابطه با این حادثه به 5 سال حبس محکوم شدند. آنها شخصانی بودند که به گفته مسئول دادستانی ولایت فارس از نیت عامل اصلی حمله خبر نداشتند. روز 13 آگوست امسال شخصان مسلح به زیارتگاه شیعیان در شیراز حمله کردند. در این حادثه به گفته مقامات ایرانی 2 نفر کشته و 7 کس مجروح شدند. بار اول نیست که شهروندان تاجیکستان به حمله به زیارتگاه شاهچراغ متهم میشوند. سال 2022 ساکنی 23 ساله حصار به هجوم و کشتن 15 نفر در این زیارتگاه متهم شده بود. دیدار پرزیدنت امریکا با رهبران 5 کشور آسیایی مرکزی را هم خود بایدن و هم چندی از کارشناسان رویداد تاریخی نامیدند. تحلیلگران گفتند این یک گردش نو در سیاست امریکا با منطقه است. ملاقات روز 19 سپتامبر در نیویورک در حاشیه مجمع عمومی سازمان ملل برگزار شد. اما چه چیزهای آن را تاریخی و مهم جلوه‌گر می‌کنند؟ همکارم مومین احمدی این موضوع را پیگیری کرده است. مومین، نظری کارشناسان در این باره چیست؟ سلام بینندگان عزیز. بله زرنگیز، کارشناسان ملاقات را بی‌سابقه نامیدند و همین طور هم هست. تاکنون در قالب یا فرمت 35 جمع 1 یعنی 5 کشور با علاوه امریکا تنها وزیران کارهای خارجی ایالات متحده امریکا با رهبران کشورهای آسیای مرکزی دیدار و گفتگو کردند. از نگاه کارشناسان امریکا از فرصت استفاده می‌برد که روسیه گرفتار جنگ اوکراین است و اختلاف خود امریکا با چین بر سر تایوان و هم پیشرفت اقتصادی و تکنولوژی مخالفت دارد. پرویز مولاجانوف کارشناس تاجیک میگوید محض مخالفت‌های امریکا با روسیه منطقه آسیای مرکزی را برای امریکا مهمتر کرده است. او گفت امریکا نمیخواهد که کشورهای آسیای مرکزی در دور دادن تحریم‌ها به روسیه کمک کنند و وابسته این کشور باشند. قبلا مقامات کشورهای غربی گفته بودند که کشورهای آسیای مرکزی از کشورهای اروپایی مال و محصولات دسترس میکنند و آنها را خلاف معیارهای تحریم بر روسیه انتقال میدهند. به قول کارشناسان در 30 سال اخیر روسیه تلاش کرده است که 5 کشور منطقه با خواسته های آن عمل کنند. تیمور عمرov خادم علمی مرکز کرنگی برلین به ما گفت که هرچند توجه ایالات متحده آمریکا با آسیای مرکزی مثل روسیه سابقه طولانی ندارد ولی آن ظاهرا دراز مدت خواهد بود. او گفت ملاقات بایدن با 5 رهبر آسیای مرکزی هم یک نوع متقاعد کردن آنها به این است که امریکا شریک استراتژی است نه یک شریک برای یک مهلت کوتاه. فرهاد طالبوف کارشناس ازبکستانی میگوید کشورهای آسیای مرکزی هم حالا ظاهرا یک قدم پیشتر رفتند و میخواهند با ابرقدرت مثل امریکا همکاری نزدیکتر باشند. بایدن هم این وعده را با آنها داد. مومین، امریکا در گزارش‌های سالانه‌اش کشورهای آسیای مرکزی را برای نقض حقوق بشر، محدود کردن آزادی بیان و آزادی‌های دینی تنقید می‌کند. با نزدیک شدن به امریکا این کشورها وضع را اصلاح می‌کنند؟ کارشناسان چی گفتند در این باره؟ نظرها گوناگون است. البته تعداد کمی از کارشناسان میگویند شاید وضع اندکی تغییر کند یا یک اندازه کشورهای منطقه احتیاطکارانه رفتار کنند. تیمور عمرov میگوید شاید وضع تغییر نکند.
وی افزود پرزیدنت های منطقه پس از این ملاقات خودشان را آدمانی مهمتر در عرصه جهانی حس خواهند کرد. فرهاد طالبوف کارشناس ازبکستانی میگوید این مسئله است که امریکا نمیتواند آن را نادیده بگیرد و حتما رعایت حقوق انسان را مطرح خواهد کرد. پرویز مولاجانوف کارشناس تاجیک میگوید برای امریکا در شرایط حاضر طلب رعایت حقوق بشر اهمیت دوم درجه دارد. خب در گذشته روسیه تلاش‌های نزدیکشوی با امریکا رو با قهر قبول میکرد و واکنش نشان میداد. حالا چی واکنش‌هایی هست مومین؟ بله زرانگیز، البته این واخوری در شرایط برگزار شد که ناامنی در قره‌باغ کوهی اوج گرفت و توجه روسیه و مطبوعاتش بیشتر به آن نگرانیده شده بود. در گذشته تلاش‌های نزدیکشوی کشورهای آسیای مرکزی با آمریکا را روسیه در مثال ترغیبگران سیاست‌هایش به سختی قبول کرده بود. پرویز مولاجانوف میگوید کشورهای منطقه از جمله تاجیکستان در چنین شرایط تلاش خواهند کرد که برای منفعتشان با هر کشور همکاری کنند، با وجودی که چین و روسیه این را قبول ندارند. تشکر از همکارم مومین احمدی. بیننده عزیز، به زودی این تحلیل در شکل مفصل در سامانه آزادی نشر می شود. روز 21 سپتامبر در شهر یولاخی آذربایجان با اشتراک نمایندگان حکومت این کشور و رهبران جماعت ارمنی مذاکرات به اصطلاح همایش منطقه قره‌باغ کوهی دایر شد. تفصیلات این گفتگوشنی تا هنوز نشر نشده است. باکو تصمیم دارد دستاورد عملیات نظامی 24 ساعتی گذشته را که وضع این گوشه قفقاز را به طور جدی تغییر داده است به رسمیت درآورد. در رفع این مذاکرات تاریخی خبرها درباره تیرپرانی در مرکز مأموری قره‌باغ کوهی شهر استپاناکرت نشر شد. شام روز چهارشنبه پرزیدنت آذربایجان ایلهام علیف به عملیات نظامی بهای بلند داده ابراز داشت که استقلال آذربایجان برقرار شد. طبق اخباری رسیده در یولاخ جانب‌ها موافقت کردند که نظامیان ارمنی سلاح را به زمین می‌گذارند و در قلمرو قره‌باغ کوهی تمام واحدهای نظامی ارمنی پراکنده خواهند شد. 3 سال پیش آذربایجان در نتیجه عملیات گسترده نظامی بخش بزرگ قره‌باغ کوهی را که 10 ساله ها زیر نظارت ارمنی ها بود به تصرفش برگردانید. خبرنگار رادیوی آزادی به تالار مذاکرات امروزه در یولاخ راه نیافت، ولی ما این رویداد را پیگیری داریم و یک تحلیل جالب در این باره در سامانه رادیوی آزادی نشر می شود که شما را به خواندن آن دعوت میکنیم. برنامه را با گزارش‌های دیگر ادامه می‌دهیم. بحث و جنجال، گریه و شکایت‌های گروهی بر رسانه‌ها و دادگاه. تصمیم تخریب هر بنا در دوشنبه به چنین وضع روبرو می‌شود. نقشه کل بازسازی پایتخت ادامه دارد، اما ظاهراً به سختی. ساکنان که ترک خانه‌های سالها آباد کرده برایشان آسان است، ناراضی از پیشنهاد شرکت‌های ساختمانی تا به دادگاه می‌روند. چرا؟ بناسازان و ساکنان به قول زبان نمی‌یابند. دلیل اصلی نافهمی ها چیست؟ سریناز روح‌الله و برات یوسفی موضوع را تحقیق کردند. нархгузор ба мо нагуфта аст ки 1 метри мураббаъ бояд $600 бошад. пешниҳоде ки ба мо ширкат кардааст. мо ба нархгузори мустақил муроҷиат кардем. онҳо гуфтанд ки дар ҳоле ки додгоҳ манзилҳоро нархгузорӣ кунад, мо манзилро неву маҳалли зистро дар назар мегирем. дар маҳалле ки мо зиндагӣ мекунем, 1 метри мураббаъ ҳадди аққал $1500 аст. намехоҳад квартира додан, намехоҳад пули ночиза гирито хезитон. иҷрои нақшаи бозсозии кули душанбе ё ба истилоҳ геймплан ҳарчанд гоҳ баҳси соҳибони манзил ва ширкатҳои бинокорро ба миён меорад. сокинон ҷуброни хонаҳояшонро нокофӣ медонанд, ширкатҳо масъаларо шарҳ намедиҳанд, вале кори худро пеш мебаранд. ҳуқуқшиносон мегӯянд, то замони ҳалли чунин баҳсҳо ҳеҷ кас ё ширкат ҳақ надорад хонаҳоро вайрон кунад. сарфи назар аз он ки мо ҳоло дар ин бино зиндагӣ мекунем, онҳо омада хонаи моро вайрон мекунанд ва шифрҳои моро мекананд. ин зербинои баландошоне дар маркази шаҳри душанбе аст ва ҳанӯз ҳам дар манзилҳои наздик ба ин зербино сокинон зиндагӣ мекунанд.
ботир баракаев мегӯяд дар манзили ӯ ки хатарнок шудааст 7 аъзои оила зиндагӣ доранд ки 3 нафарашон кӯдакони ноболиғ ҳастанд. خانه من در لب همین زیربنا است. این بسیار خطرناک است. ما از یگان حادثه ناخوش امین نیستیم. меъморон мегӯянд ягона роҳ ин аст ки ширкати сохтмонӣ ва соҳибони манзил бар асоси нархи бозор ба тавофуқ расанд. аз тарафи дигар ба мардум нақшаҳои бозсозии шаҳр ва манзили онҳо аз пеш нишон дода шавад. اول در زمان شوروی محله و ناحیه ها از حساب بودجه دولتی ساخته می شدند و در یک سال 2-3 محله را ساخته به استفاده می دادند و آن یک چند هزار نفر را با منزل تامین می کردند. امروز باشد ساختمان دولتی به مراتب کم شده است. از روی حسابات های شخصی من تقریبا 10% همه ساختمان حاضره را تشکیل می دهد. دیگر 80-90% ساختمان ها متعلق شرکت های خصوصی هستند. البته این خانه ها نه آنقدر اهالی را قانع می کنند. شرکت ها خانه های بلندآشانه و کم خرج می سازند با نیت هرچی بیشتر درآمد به دست آوردن. дар гузашта баъзе аз масъулон пешниҳод карданд ки барои аз байн рафтани баҳсҳо як ниҳоди мустақили нархгузории манзил дар кишвар таъсис ёбад. зеро барои як иншоот чанд хулосаи коршиносӣ аст ки кори додгоҳҳоро барои муайян кардани арзиши воқеии хона мушкил мекунад. аммо як пажӯҳиши маркази мустақили ҳимояи ҳуқуқи инсон нишон додааст ки дар бештари мавридҳо додгоҳҳо ҳангоми баррасии чунин парвандаҳо мустақил набуданд. аксари пурсидашудаҳо гуфтанд ки дар бештари маврид баҳси манзилро ба додгоҳ намекашанд ба хотири ин ки ба худ бовар надоранд ва метарсанд ки масъала аз будаш бузургтар нашавад. масъалаи таъмини сокинон бо манзил аз мушкили рақами аввал дар тоҷикистон дониста мешавад. нархи 1 метр мураббаи хона дар бисёртабақаҳои душанбе аз 400 то 1800 долларро ташкил медиҳад. коршиносон мегӯянд агар онро ба даромади аҳолӣ муқоиса кунем фарқ замину осмон хоҳад буд ва зоҳиран баҳсҳо барои хона ҳам беасос нест. дар бозиҳои 19-уми осиёӣ ки аз 23 сентябр то 8 октябр дар ҳангжоу чин баргузор мешавад, варзишгарони 45 кишвари қораи осиё аз ҷумла тоҷикистон ширкат мекунанд. онҳо аз рӯи 40 навъи варзиш рақобат карда барои 481 медал мубориза мебаранд. вижагии бозиҳои навбатӣ ин аст ки барои аввалин бор бо ташаббуси ӯзбекистон дар ин ҷашнвораи бузург мусобиқаи гӯштии кураш доир мешавад. тафсилот дар гузориши Каюмарси Ато. ӯзбекистон умед дорад ки шомил шавии мусобиқаи кураш ба бозиҳои осиё ба рушди ин навъи гӯштии машҳур дар саросари олам ёрӣ хоҳад расонд. чанде пеш дар шаҳри хиваи ӯзбекистон бори аввал фестивали фарҳангу варзиши миллӣ доир шуд. дар ин чорабинии 5 рӯза садҳо варзишгар аз 40 кишвари олам дар намудҳои гуногуни ҳунару варзиши миллӣ аз ҷумла кураш гӯштии маъруф дар ӯзбекистон сабқат карданд. зимнан мусобиқаи кураш барои аввалин бор дар бозиҳои 19-уми осиё ки аз 23 сентябр то 8 октябр дар гуанчжоу ва 5 шаҳри дигари чин баргузор мегарданд шомил шудааст. хушнуд ҳоҷиев раиси федератсияи кураши хива мегӯяд гӯштии кураш таърихи 3500 сола дорад, вале танҳо дар соли 2007 дар сатҳи байналмилалӣ эътироф шудааст. کورش نمود باستانی گوشتی در ازبکستان است که از طرف پهلوان محمود خوارزمی مشهور شده است. امروز رشد کورش با فرمان پرزیدنت کشور عملی می شود که هدف آن شامل شدن کورش به بازی‌های المپی سال 2028 می باشد. در یک حربه کورش دو پهلوان از کمربند همدیگر گرفته کوشش میکنند که یک دیگر را به تخت پشت به زمین زند. من اساساً برای سلامتی مشق میکنم و میخواهم در آینده قهرمان میدان باشم. مربیانم هم مرا احترام میکنند. حالدانها باور دارند که امتوف یکی از ورزشکاران آینده‌دار ازبکستان بوده، مثل جوانان دیگر در رشد این نمود باستانی گوشتی سهمگیر است. 15 دقیقه که در اختیار داشتیم به پایان رسید. سپاس از شما که تا این لحظه با ما بودید. خبر و گزارش‌های دیگر را در وبسایت و صفحه‌های رادیوی آزادی در فیسبوک و اینستاگرام، توییتر و تلگرام و تیک توک و ادناکلاسنیکی پیدا و تماشا کنید. تا برنامه‌های بعدی خود را احتیاط کنید و خدا نگهدار شما.